اللہ، منی چک تئی امان ءَ، منی چک تئی امان ءَ، منی چک تئی امان ءَ۔ ماسی چون ئے؟ شکر ئے ابا، شکر ئے۔ اے جنین ءَ لک شاباش یار۔ اسد بھائی، اے جنین کئے؟ اے یار مئے ہمساہگے، ماسی گلاتون۔ شے مردا 6 سال افضل مرتا۔ شے دو کسانیں کسانیں نیاڑیاں، بلے مرچی تک کسی دما دستے نہ پیلینتگے۔ روت بلڈنگانا کار کا، محنت کنت، جاڑو پونچا جا، بلے نہ پنڈی۔ صحیح گوشے باسط بھائی، اللہ چوشیں جنینا سلام ہے۔ چوشیں جنینا مشا دو دستی افضل سلام ہے یار۔ اللہ شے واسطہ بہتر بکنتے۔ بالکل، بالکل۔ ارے، انگت پہنچا ختم نہ دی، درو کار کپتگ، در صاحب گد استری کنگی، ایران موشگی، منی گد شودگی، کدی کار ختم بیتی؟ باجی، من کارا درسا نہ کنا۔ یکی مدا پیسرا گوشتا 9 بجا بتا، 11 بجا اتکے، لوگے مالک تو ئے، منو ہاں؟ اوئے باجی، منی کرا مردینے نے، دو نیاڑیاں، شرا من ناشتہ بنے نہ دیا، پمشکا من لیٹ بیا، مرچی منی کرا مردینے بیتے، من مالا اتکگ اتا۔ بس، بس، اے کہانی تی ما ہزار رندا نے اشکتا، دو نیاڑیاں پلانے وغیرہ وغیرہ، شمے کرا ناٹک بازا، کار دوست کو جائے کہ شابہ کارا کا، چک کری تراست دگرا نے، منی کرا ماسیانی کمی نے، ہو۔ کار پکا شابہ ترا من بغار دے گیا، ڈیم بسرا باندا بیا ورنہ من ترا کشا پارک کنا۔ اچ نخرے است انت۔ اے گلاتون چون ئے؟ شکر مراد بی بی، تو جوڑ وش ئے؟ اے مرادی، مرچی تو منی لوگا کئے رے؟ آؤ، ما تئی واسطہ حالے آرتا۔ چی حالے تو آرتا؟ وے ہمے پائیم نہ ئے؟ کجام پائیم؟ پائیم دبئی ءَ روکے۔ ہاں، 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 زانن نی، زانن نی۔ ما روگے اتاں شی گلیا چی۔ شی ماسی مرادی بیا منا کارے۔ مگو چے کارے؟ گڑا منا گوشتے رشتہ ءِ بارے ءَ۔ شی منی واسطہ جنکے بچار۔ منی دل ءَ ڈائریکٹ تو اتکے۔ ما گو گلاتون منی گوارے۔ ما گلاتون تئی نام گے۔ گڑا گوشتے شریں، بلے گوشتے من دوئیں چکاں نزیراں۔ بھائی مرادی تو چونے ہبر کنگ ئے؟ ما گوشاں پہیمے گونا نکاح کن، چکاں بدے عیدیا، دگہ نہ دبئی ءَ وگندے۔ چونے تو ہبر کنگ ئے؟ 6 سال بی منی مردا مرتا۔ ما وت جاڑو پونچا کتا۔ وتی دوئیں نیاڑی ما رودینتگا۔ من سیر نہ کناں۔ منی واسطہ رشتہ میار۔ تاکہ من زندگاں، من وتی چکانا وت لاپ دیا۔ و تو چونے ہبر کنگ ئے؟ چکانا وتی عیدیا بدیا۔ من شات ما وتی چک۔ وے گلاتون، ما گوشاں کہ تو کٹے۔ بلی۔ منا سامانی وتی چکا سنبھالا۔ ما میرا کٹی منی چکانی قسمت۔ ما وتی چکانا بزگ نہ کناں۔ اگہ تک ما کسی کر نشتگو، آرت نہ پنڈتگو۔ وے تئی دو چکا منی سے بیتگاں، ما عیدیا داتوں۔ کالے ٹھیکیدار گونا نکاح کتوں۔ ما و کشاں۔ وے مرادی، تئی دل گڑا سنگے دلے۔ منی دل تئی دلے پہ مبات۔ ما جب تک زندگاں، وتی ساہا وتی چکانا بندا۔ ما سیر نہ کناں۔ ما میرا کٹی منی چکانی قسمت۔ تئی ہبر ہمیش اے؟ منی ہبر ہمیش اے۔ ما گو تو منی گوارے، ما ترا سمجھینگا اتکاں۔ اے نہ، منی واسطہ رشتہ میار، انچو کائے تئی لوگے، منی واسطہ رشتہ میار، ما سیر نہ کناں۔ ما زندگاں، وتی چکاں سنبھالا۔ وے تو پکا تئی ہبر ہمیش اے؟ پکا منی ہبر ہمیش اے مرادی۔ گڑا ما روگے آں۔ تاکہ منا سامانی وتی دوئیں نیاڑی ما رودینا۔ منا چک وتی چارگا دل نہ با، من چک وتی عیدیا بدیا۔ چش نبی مرادی منی گنا۔ رزاق تو منا یل دا رزاق۔ من وتی چکا دور نہ دیا۔ منا یاد ہے تو منا گو کہ گلاتون چکا سنبھال۔ جب تک من زندگاں رزاق وتی چکا سنبھالا۔ من نہ کناں سیر رزاق۔ طاہرہ اماں، اے نانا شت کا بوڑا بھی نا، گوارا بھی بدے، مروگے کارا۔ مرچی تو کارا مرو۔ طاہرہ اماں، ما کارا مرو، باجی منا کشی کارا چی۔ تئی بل ما رواں۔ اے نہ اماں، تو کسانے، تو چو روے کارا؟ اماں ترا منی قسم مرو تو۔ وے تو ریسے بدا کہ تئی مات کجے؟ باجی منی مات بیمار، مرچی کارا نیتی۔ وے وے درا کار کپتگا، تئی مات بیمار، گڑا کارا کے کا؟ تئی پت، منی پت؟ ما وتی ماتی بلا کنن نے۔ شابا برا کار کا، برا کارا پکا۔ ناٹک کورا شن ناٹک ختم نبی، میں زندہ خالی بیت مشی بندوبست وات کنا۔ وے جنے، تو لوگا چہ پیداک ئے، تئی مات کجی؟ منی مات مرچی سک بیمار ات، ماتے ولدا مات تگوں۔ وے شما، شمئے وجہ چہ شمئے مات بیمار نا۔ شپ روچ کار کا وتا بزگے کتا۔ کجا کجا چہ رشتہ پیداکا۔ دبئی والے گوشتا ما زیراں، تئی مات گوشی ما نزیراں، منی چک بزگاں۔ برو وتی کارا کن۔ شما۔ یا اللہ۔ یا اللہ، ابو، ابو۔ مات چون ئے؟ طاہر احمد، تو اتکے کارا چی؟ ہمو سجی باجی کار کتا۔ ترا کار کتگا؟ آؤ۔ طاہر احمد، منا معاف بکا، من ترا کارا روان داتا۔ من ترا کارا روان داتا۔ چی بکناں؟ کس نے مارا۔ رزاق اللہ زا۔ ما مجبوری ءَ تئی جنک روان داتا۔ اماں تو مئے وجہ سیر نہ کنگ ئے، تو مئے وجہ بیمار ئے، ما شوم ایں۔ انا، ما انا، ما وت سیر نہ کنگ ئے۔ شما شوم نہ اتاں، ما شمئے وجہ چی تپیگ نہ آں۔ چو مگو۔ چو مگو طاہرہ اماں۔ چو مگو۔ شما منی سار ئے۔ ما شمارا گندگ ءَ، ما زندگ آں۔ اللہ شمارا ہچ مکا۔ اللہ منی عمر ءَ بھی شمارا بدا۔ اماں تو چی بہ گئی اماں؟ اماں تو چی بہ گئی؟ مرو ڈاکٹر اماں۔ اماں تو چی بہ گئی؟ مرو ڈاکٹر کارا۔ بیٹا، چیزے دوائی وغیرہ ما لکھگ دے گیا۔ تو ایک کار کن، تو برو تی والد صاحب توار کن، تی پتا توار کن۔ من پت نہیں۔ پت نیست ترا؟ یا اللہ رحم۔ تو ایک کار کن، وتی مستر کوئی برات چیزے ہستے، آئیے توار بکن۔ من برات بھی نیست، من دو گوار منی ماتی۔ اچھا، ترا برات بھی نیست؟ صرف شما ہمے دوئیں گوار تاں و شما ماتے۔ اللہ پاک رحم بکن۔ بہرحال بیٹا، اے گولی دوا جو سے نا، اے گھنٹے توکا لازم وارینگی آں۔ ٹھیک ہے نا؟ ایشاں زیر پرچی آں۔ گھنٹے توکا اے دوا گولی آئی دہے تو بہتر بی۔ سی اللہ پاک تی ماتا ہچ مکاں، عمر جان بدنتی، بلے چی گوشاں، ہچی گوشت کت بھی نہ کناں تئی گونا۔ شری، بلے لازم یاد سرا گوشیں، گھنٹے توکا دوا گولی نہ وارنی آؤ۔ شری۔ وے صاحبہ، ہمے نہ تو چوڑی کرا گتگا۔ تو من پیش داشت، پوٹو دیم داتے واٹس ایپا۔ وے ہمشان ما بھی گرا، منی دل انچو مان بیت۔ وے وے ما گرا، اش در ما پش پک پا۔ تو گتگا ما مگرا نشا، اے بوتی نہ کن۔ صحیح مت گنا رندا بر کنا صاحبہ گنا۔ وش۔ باجی، باجی، منی ماتے طبیعت سک خراب، من پیسہ بدے، من درمان گراں۔ وائے، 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 تئی مات ءِ ناٹک ختم نہ بی، ہمے زند ءَ دگہ ناٹکے شروع بیت۔ تئی مات ءِ درمان ءِ ٹیکہ ما زرتا، ہاں؟ اے اسپتال ءَ زانا، من درمان بیاراں، گولی بیاراں، ہاں؟ تئی مات ءَ کار کتا نا، پیسہ داتا، مفتا کار نہ کتا تئی مات ءَ۔ برو گم کا تئی شکرا، برو۔ زانا ٹیکہ ما زرتا تئی مات ءَ، ہاں؟ تئی مات زندگ بی بی چاہے میمری مانا کار نے آؤ۔ اماں، تو چیا گریوگ ئے منی ماں؟ خیر ئے؟ ماتے طبیعت سک خرابی، درمان گیگی، من کے پیسہ نیستی۔ وتی ابے ءَ بگو گریت ئے؟ منا پت بھی نہیں، منا براس بھی نہیں، من دو گوار، منی ماتی دگہ۔ چارا پرچی اماں؟ اے درمان گرگی؟ آؤ۔ مگرو اماں، مگرو۔ دلا مزن کا، برے من ترا گرا دینے۔ ہچ نہ بی اماں، دلا مزن کا، برے۔ اماں۔ چماں پچ کن۔ اماں۔ پاد کا، تئی اماں درمان واریں۔ اماں، اماں پاد درمان وار۔ اماں پاد درمان وار۔ اماں۔ اماں۔ اماں، شمئے مات اے دنیا ءَ چہ رخصت بیتگ۔ اماں، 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 اماں۔ ماہرا اماں بچو، ابا بچو، نی مر کئے سنبھالی؟ امید کناں گلیں چاروکاں مئے کسانیں میسج ءَ شما سرپد بیتتاں۔ دنیا ءِ توکا بازیں یتیم چورہ استاں، بایدیں ما آیانی مدد ءَ بکنیں۔ منتوار۔